إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الكتاب كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. إن شاء الله يزارو دعواتين يميطنتنو الدعوة إلى الله ودع الله تري مادرك توقفينو ويس اجتهادينو توقفينو بلو مالت كنبياتنا بقرآن በመጣው መሰረት ቁርአንና ሐዲስ በተቆመና መሰረት ወደ ጥሜትና ወደ ቢድዓ ያሉትን ወደ ተውሂድ ለመጥራት በቢድዓ ላይ ያሉትን ወደ ሱና ለመጥራት በጀህል ላይ ያሉትን ወደ ሱና ለመጥራት በቁርአንና ሐዲስን መሰረት በማድረግ ነው ወይስ ስትራቴጂ በየሰዓቱ እየቀያየርነ እየመሰረትነ ነው? زلاي بقطتا شيخ الإسلام أحمد بن تيمية رحمه الله يهلم معمهانيا السناونا بزو ጊዜ ሁሉም ወደሱ ይመለሳል ከሱ ቀጥታ ኪታብ ነው የማነብላችሁ። شيخ الإسلام أحمد بن تيمية رحمه الله ተጠየቀ። ምን ብሎ ተጠየቀ? ጀማዓዎችን መጥራት አልተቻለም ከቢድዓ የገቡትን ከሽርክ የገቡትን ስለዚህ ዝቅ ብለን ከነሱ ጋር አብረን እየተቀላቀልን እየተቋደስን ወደ ሱና ማንጣት ዳዕዋ ብናረግላቸው ከዛ በኋላ ግን የማይሰግደው ወደ ሶላት መጣ፣ የሚሰርቀውም ተወበተ፣ የሚጠጣውም ጠጣ፣ የሚጠጣውም ሀመጠጡ ተወበተ ነው የተባለው። ሽርክ አልተቆጠረም። ተዝለየው ሲሰርቅ የነበረው ከስርቆቱ ታቀበ፣ ማይሰግድ የነበረው እንዲሰግድ ሆነ። ግን እኛ እነሱን ለመጥቀም ብለን ተደራሽ እንድንሆንላቸው ወረድ ብለን ብንጠራላቸው ከዛ በኋላ ውጤታማ ሆነ። ይህ አይነት ምን ይመስልሃል ተብለው ተጠየቁ አሕመድ ብኑ ተይሚያ። አመን ኪታባቸው ላይ ነው ይሄ ፈተዋ የሚባለው ኪታባቸው 11ኛው ሙጀለድ 620 ገጽ እስከ 635 ይገኛል። ይሄ ቃል ከፈለጋችሁት ሸኺያው ሲመልስ ምን አለ? ከዛ በኋላ እኒህ ሰዎች ጠይቀው ብቻ ማድል ዝም ያሉት ከዛ በኋላ የማይሰግደው ሰጋጅ ሆነ፣ ሌባው ተወበተ፣ ውጤቱም ተገንቷል አሉ። ውጤቱም ተገንቷል። አንዳሁኑ ሰዓት ገና ውጤት ይጠበቃል አይደለም የተባለው። ውጤቱም እርግጠኛ ሆኖ ውጤታማ ሆነ። የማይሰግደው ሰገደለት፣ ሌባው ተወበተለት፣ ዛኒው ተስተካከለለት። አይነት ዳዕዋ ታዲያ ለኛ ብንደግመው አሁንም ነገ አብረን እየተቀላቀልን አልተበቀረሳት ሊበላብን አይደለ ጀማዓዎቻችን ተብሎ ተጠይቆ ምን አለ? فأجاب الحمد لله مسجانا لله نوالة مجلس
أصل جواب هذه المسألة وما أشبهها عند النبينا مسألة مسألة سوت لمطرات أن يعلم أن الله بعث محمدا على الله سبحانه وتعالى محمد ሙሉ በሆነ ዲን እንደላካቸው ልናውቅ ይገባናል ከሃይማኖቱ ሁሉ የበላይ የነብዩን ዲን ነው ሙሉ አርጎ የላከው ለኡማቸውም ጥሪ የሚያረጉበት ነገር ሰጥቷቸዋል አያል ተጓደለ ከዚያ ወጣ ያለ ዳዕዋ ማረግ ራሱ ዒባዳ ነው ዒባዳ ተውቂፍያ العبادة توقيفية لا الاجتهادية بقمتنا من انشراشرات استراتيجية دلتهم أن الله وأنه بشر بالسعادة لمن أطاعه نبي يتعزز جنة دميقبا نبي ينكف جهنم دميقبا قال تعالى ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين بلاتشوال يا الله أن يتعززنا ملاكتنيون يتعزز كالنزي الله كاتاكماتشو كنبياتوش كشهداوش كودتنيوش قارنو يمين مدبو تبوال عندنا بتتكاتكنبت مسألة وده قرآن وده حديث عندنا مجلسنو يتعززنو عندنا نبياتنا عليه الصلاة والسلام عند تعززو قل هذه سبيلي هيك من قدينات أدعو إلى الله ولا الله ترمارك على بصيرة بمن رجعت ترشعان ومن اتبعان أن يمن أن يتكتلين دزهو وإنك لتهدي إلى صراط مستقيم أنتم ودتك كلن يوم من جرسوات انت تارين إلى الشوال سلذي بركاتنا وما ترجوا يا الله ملكتني عليه الصلاة والسلام نبي تولوتالو كل نبياتوت لومو تقانون سايمكر يموت نبي ميوداون ساستنكك يموت نبي عند من نبي يلم እኔም የነሱ ቁንጮ ነኝ አሉ አደራ ከኋላችሁ ብዙ ኺላፍ ይመጣል ያን ጊዜ በሱናው ቀጥበሉ ስለዚህ ታወቃችሁ አሉ اذا عرف هذا فمعلوم انما يهدي الله به الضالين الله ተማሞችን የሚያስተካክልበት እንደገና የተሳሳቱትን ወደ ትክክለኛው መንገድ የሚሞላበት ሙሉ ዲን ነው የተሰጠነው እንጂ ላቡዳ አይኩነ فيما بعث الله به رسوله እንደ ሻማኛ እየቀለጥን አይደለም አሉ ወኢላ አሁን የምትሄዱበት መንገድ አዋጭ ቢሆን ነው ከቁርአንና ከሐዲስ በለለ ነውና የጠየቃችሁት ዲን الاسلام ጎደሎ ነው ያላችሁ ነው አላቸው የአላህ መላእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም አሁን ከምትሏቸው ሰዎች የከፉ አዳገኞች ድንጋይ የሚገዙ ተምር የሚገዙ ሶስት ነፍስ የሚቀብሩ ነበሩ እነሱ ዳዕዋ ሲያደርጉላቸው አልተመሳሰሏቸውም አሉ ከዛ በኋላ እንደገና ቀጥ ባለው ዳዕዋ አድርገውላቸው ምንም ይባልም ተሰጣቸው እነዚያ የተወበቱት والسابقون الأولون من المهاجرين والأنصار يتبالوت يتمطوا مسلاته هذا النجا قداميዎቹ النجا የመጀመሪያዎቹ ከስደተኞችና ከእንግዳ ተቀባዮች ሲሆኑ من المهاجرين والأنصار إلى الله والذين اتبعوهم بإحسان وهم خير أولياء الله المتقين الله سبحانه وتعالى تمفروا السوت بلاتوች እነሱ ናቸው እና አቡበክር ሲዲቅ እና ዑመር ኢብኑ ኸጧብ እና ኻሊድ ኢብኑ ወሊድ ወቁል ማ شئت ያ አላህ መላእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም እነዚህን ሰዎች ይጠሯቸው በቢድዓ ማደል የጠሯቸው አሉ ወአምሳሩ ሙስሊሚን ወቁራሁም ቀዲመን ወሐዲሳ አጠቃላይ ከተማ የተባለ እስልምና የተዘራጨበት مملوءة ممن تاب إلى الله واتقاه وفعل ما يحبه الله ويرضاه بالطرق الشرعية لا بهذه الطريقة البدعية إن أنت بمثلوت ببدعة من قد يتقرى دلم
أرلم وهنو سولا ما دام برو ما أنه عند شاما قلت على تشوهلو شاما لسو يابرال السوي قلت علي سلذي تاقبي عدل من أنت يمتدبت أكهد አሁን ነህኑ እኛ ያለንበት ወራት አሁን በተለይ ዛሬ ያለንበት ቀናት ማን ነው ወራቱ ቢባል ረቢዑል አወል ሲመሰረት ምን እየተባለ ነው ዳዕዋ እንዲደረግ ሰዎችን ለማገናኘት እያበሉ እያጠጡ ዳዕዋ ብናረግላቸው والله العظيم አንዳንድ ጊዜ የግድ ይሆንብናል መናገር አህመድ ኢብኑ ሐንበል رحمه الله እኔ እናንተ ካልተናገርነ ከቶ ማን ይሆን የሚናገር እንዳሉት እኔ እናንተ ካልተናገርነ አንዳንድ ጊዜ ብሎ ጠየቃቸው አንድ ጓደኛቸው የሰዎችን ያለውን ችግር ለመናገር የስም ማጥፋት ዘመቻ ይሆን ከቶ ምን ይሆን ብሎ ጠየቃቸው ወይ ሶላት መስገድና መጦም ይሻለኝ ይሆን ዝም ብዬ መስጊድ ያላቸው ትርፍ ሶላት ብትሰግድ ትርፍ ጦም ብትጦም ዒባዳ ለብቻ ነው ሰዎችን ግን ያስጠነቀቅ እንደሆን ካለባቸው ችግር ነጃ ያወጣህ ነው እኔ እናንተ ዝም ታልነ አረማን ነው የሚደርስላችኋል يا اخي هذا الكتاب كتاب شيخ الإسلام رحمه الله شيخ الإسلام أحمد بن تيمية رحمه الله مبتدعين بمناجروا كذا بعد درجة لم يناجروا فإن بعض الصوفية من كان بدعته أكثر من اليهود والنصارى ملاذ عنده مبتدع بدعه كيهودنا كنصارى يبزع أسجي وانا بدع الله عندنا زياد السوات مجانبة أهل البدع فأهل البدع مراك لهم يسفل قوال لمثالي لنقت الريم بالدرجة لولاه ما كان ملك الله منتظما يلال محمد بالنبر يتعلمنا الله باقباب ما سير بالشال نبر يلال مولد المناوي يكرونه دنيا وأخرى دنيا ما خيرا باتك على الله ما ساكت الشال يلال به كل قد افتتحات ولا نجم ولا جنان ولا نار الجحيم باتك تناقرب وعلا ولا زدر قوتو جنة ما ينور من نبا إساعة ما ينور من نبا صاحب ما توتع من نبا شرك عم ما تفتع من نبا زنا ما يمتع من نبا انقل يا وسع بمحمد تحقق زيلا وهو المختار في العزلي ومنه نتائج الأولي فمنه سائر الرسل نجم فوق العالم الال نبيات مرسلم كسنو يمنجو الال عالم يفندو كسنو الال هادرو نبرا አራት መሬት መርየምና አሲያ ሐዋና ሳረቲ ይባላል እዚህ ኪታብ ላይ ተነቀሉ ሶላቱ ላይ ደግሞ አለ ነብያችን ሲወለዱ አራት መሬቶች ተገንተው ነበር ማን አሲያ ሐዋ መርየም ሶላቱ ላይ አለ هذيهم لا يعلم قتلوا من الآن يجب القيام عند حضور مولد النبي صلى الله عليه وسلم يبال عليه يا الله سلاجنا وشيخ الإسلام من الآن بعض الصوفية أكثر من اليهود والنصارى كيهودنا كنصارى يكفى بدأم عددين هنا الله قد يكون أحدهم شرا من اليهود والنصارى الذين أقروا بجميع صفات النبوة بدأم يكفى إنما أنني مثل تتعرض مبالو نبرو كالندرية مبالو نبرو تتار كالندرية دروزية تتعرض نواقع بلو شيخ الإسلام رحمه الله شاوجوا كيف نحارب قوما يصلون ويصومون ويزكون تولوا تطيقوا انديت زكاة يوتوا ايطوموا حاج يادرقوا لا إله إلا الله ايالو انديت نواقعاتوا علينا الواتوا بلو كده يستاتوا من الجاناتوا شيخ الإسلام رحمه الله والله هلونا ميوبت من الطرف بيبوتوا يوم مجتهد وكين ميوبت يلونه من قالوا فالبدعة الكثيرة التي حصلت في المتأخرين
የሙተአኺሮች ላይ የተገኘው من العباد والزهاد والفقراء والصوفية لم يكن عامتها في زمن التابعين بتابعي وزمن يلله ጉዳይ ነው አሉ وتابعيهم بتابعيዎች ላይ ጀሚያ ቀደሪያ ኸዋሪጆች ነው የነበሩ አሉ የሆነ ሹብሃ አላቸው አሉ የነዚህማ ምንም ሹብሃቸው ምንም ከቁርአን ተሐዲስ ሹብሃ የሌለው فعلم أن الشبهة فيها أقوى وأهلها أقوى أعقلوا وأما بدع هؤلاء فأجهال الجهل وهم أبعد عن متابعة الرسول زار ما يلد فنبي عليه الصلاة والسلام من قد كما كتل بدأم يراقون الشوال ولهذا يوجد في هؤلاء من يدعي الإلهية أنه يا ملاكنة بهاري تلام صنع يميل ولينا يميل جنع الأوزاري والحلولية والاتحاد ومن يدعي أنه أفضل من الرسول كنبي من يبلت له من الجنة له وأنه مستغني من الرسول ينبيات شريعة موطعة جلال له عجائبكم كولي والتسرى عندها تقوى عدرا موسى تخدر قارا أكعتات شوادبو يبالا وأن لهم إلى الله طريقا للناس من قد اللاتشو غير طريق الرسول كنبيات من قروج إلى جنة مقري اللاتشو وهذا ليس من جنس بدع المسلمين بل هو من جنس بدع الملاحدة ينجاية أمامك اسلمنا انشفانا ارقو اسلمنا لما أطفاد بوتناتشوالو من المتفلسفة ونوعهم أولئك قد عرف الناس أنهم ليسوا مسلمين شيخ الإسلام من جهة من نقر وأنا من أشد الناس أن ينسب أحد إلى التكفير يالي من نقر أني بتعم تنقل لي عند سو متدع ويم كافر لبال تنقل لي نارو إنما أنه هبوته لين أرى الذي مسلم بدعة لما وهؤلاء يدعون أنهم أولياء الله مع هذه الأقوال التي لا يقولها إلا من هو أكثر من اليهود والنصارى عيهودنا نصارى ما يلون ملوالو وكثير منهم أو أكثرهم لا يعرف أن ذلك مخالفة للرسول بل عند طائفة منهم أن أهل الصفة قاتلوا الرسول أهل الصفة هنبياتين قرطوا أكتوين نبياتين يوقعوا أهل الصفة يبارو تواجدوا وأقرهم على ذلك وعند آخرين أن الرسول أمر أن يذهب ليسلم عليهم الناس لا السلام عليكم للاتشو ويطلب الدعاء منهم وأنهم لم يذنوا له على فقدوا اللاتشوهم الناس السلام عليكم بالوراتشو لمن بلغنا وليوج وقالوا اذهب إلى من أرسلته ودنتلاك بتلاك ودين المتهم إنك كشرع يتفقدان وأنه رجع إلى ربه فأمره أن يتواضع ويقول خويدمكم جعل يسلم عليكم أن كنا أنت لا سمر أدلم هل أنت صعب لعقينا لو وادك لمتهم بلا تشوى الله سبحان الله سبحان الله شيخ الإسلام إيه الله يتبالكن بزوك زي لا مسلم حسابي هم السوت دعاتوች እንሰማቸዋለን ብዙ ነገር ሲናገሩ አንዳንዶች እኛ ሱፊያንን ሲሉ ሰማቸዋለን ከየትኛው ሱፊያ እንደነዚህ ያሉት ወይ ልዩ ያርጉልና በጣም ያስቸገረ ነገር ነው አንዳንዶች ሙላው የተውሂድ ሰብሮ ኢትዮጵያ ይላሉ አንዳንዶች አይ ችግር ሳለ ይላሉ በጥቅሉ በጅምላው ግን ዝቅና ወረድ ብሎ እነሱ ጋር መደራደር ይሻላል ይላሉ بدعنا شرك سناجد زم بلو يوطال سبحان الله فالبدعة منتشرة في بلادنا كثير كهجراتين يتسرعت بدعة توقطوا الزلقم بدعة التجارية وبدعة تسدستشي قرآن تماختم قرآن صلاة الفاتحة بالتعليم يوقتال وهم يعرفونه ياو قتال ተደባልቆባቸው አይደለም ሙሳ ኢሳም
ሙሐመድን ቢመጣ እንዲህ ያለ ዘመን አናገኝም ዝም ሱብሃንአላህ ታዲያ እስተመቼ ነው እኛ ዝም የምንለው መውሊዱ ላይ ነብያችን አለይሂ ሰላቱ ወሰላም ይሐድራሉ ይባላል ይሐድራሉ መርየም ተገኝታ ነበር እነማን ናቸው መርየምን ለአዋላጅነት ቢጠይቋት መርየም እንቀማላጅቱ እንደሚሉት ቅድም እንደነገርኋት ያ ኪታብ ማን ነው ይሄው መውሊዱ ሙናዊ ነገ የሚቀራው ኪታብ ነው ምናልባት የሚታለፍ እናንተን የሚል ነፍሱል ሙዋፈቃና ቀስዱል ሙዋፈቃን ይባላል አስቦ መስማማትና ሳያስበው ወንጀል ላይ መውደቅ የሰው ልጅ በእጅቲሃድም በተዊልም ሊወድቅ ይችላል ሳይመስለውም ሊሸወድ ይችላል እያወቀ አማሌ የምትባለው ኪታባችን ላይ ብሎ ስንቀራ ومن يقول أنا أكفر بعد الحول فهو عن دين الإسلام في الحال انسلالي يزاري أمتنون يما أكبر يمولو سادما مولو لشهب بسو لا دال موتي لمنا من الملو أقوام كالو زاريون وطوالو بيساقد مطول مستامتول سلام السلام وليد ما يكالبس هنا أقوام الله ማን ነው የማሟ የተገኘው አሁን የኛ ጎሳዎች ናቸው የማሟን የተገኘው እኛንን እየወረርን የተገኘው ያ ጀማዓተል ኸይር በጣም ልናስብበት ይገባል ይሄን ለመናገር የተገደድሁት መውሊድ አልቆመም እየቀጠለ ነው ታዲያ እኛ አስተመቸ ነው ዝም የምንለው አቡ ዘር አልገፋሪ ረዲየላሁ ዐንሁ አንድ የሆነ ሐቅ አስተላልፈ ሳላስተላልፈው እንዳልሞት እንጂ ካስተላለፉት በኋላ ለምን ይሄ አይቆመጥም ማለት ይበጥስ ሐቁን እናስተላልፋለን አደራ አህመድ ሙሰባ مع صحبك في كعبه ይባል ነብዩ መሐመድ አይመጡም ተቀብረዋል صلوات الله وسلامه عليه كما قال صلى الله عليه وسلم لتتبعون سنن من كان قبلكم حذو القذى بالقذى حتى لو دخلوا جحر الضب لدخلتم من إلى شيخ الإسلام أحمد بن تيمية إهنم يلسوات شالو عاطنوات شوالو ويم جاهلنا شوالو ويم ليلا علامة لا شوالو ولا يعجل هذا الشيخ عن الطريق الشرعية إلى الطريق البدعية إما مع وثن القصد إن كان له دين كان له جاهل نو أن يكون غرضه الترؤوس والله زاري قلت له ملك مثال المثل وإن نقل مرتو إنجن ياغين سلطان لما قنية ميروط سنة وأخذ أموالهم وين ገንዘብ ያጠራቀሙ ናቸው ወይም ለመስልሐት ይላል ለመስልሐት ይድል አው ለመስልሐት አንፍሲ والله ለአካውንታቸው መስልሐት ሊሆን ይችላል أو أن يكون غرضه الترؤوس عليهم أو أخذ أموالهم بالباطل كما قال تعالى يا أيها الذين آمنوا إن كثيرا من الأحبار والرهبان عبد አዋቂ ነንባዎች ሊቃውንት ነንባዎች ባታዊ ነንባዎች ሐፍዙት ይህን ቁርአን ሁሉ ጊዜ ብትዙት ጥሩ ሱረቱ አተውባ ላይ لا يأكلون أموال الناس የሰውን ገንዘብ ያልባሉ ይሰበስባሉ بالباطل ያላግባብ ገንዘብ መቀማቱ ባልጎዳ ነበር ويصدون عن سبيل الله ካላህ መንገድ ያገዱ ነው ታዲያ የሰው ገንዘብ የሚወስዱት ይላል فلا يعدل أحد عن الطريق الشرعية إلى البدعة إلا لجهل أو عجز أو غرض فاسدة بس تجربة وطنات ليلا علامة الله شويلان قلت ما سمعتم أقول قولي هذا وأستغفر الله لي ولكم من كل ذنب إنه الغفور الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن محمدا عبد الله ورسوله أما بعد فقد قال الله تعالى في آل المعرفة
وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق. وقال تعالى في حق أهل العلم إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا. የመጨረሻው ሸኹል እስላም ምንድነው የተናገሩት? እየሰገዱ እየጦሙ እንዴት ትመታቸዋለህ ሲሏቸው የእነሱ አይነት አመለካከት ይዤ ካያችሁኝ እድሪቡ فوق رأسي أو عنقي ولو رأيتم أني حاملا للمصحف قرآن برات يتشكني انكوا بالتاوي زينتك نيال اندات تشوروا ثم اعلموا أن الله أمركم ولم يزل أمرنا علما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم وفقنا لما تحب وترضاه من القول والعمل يا رب العالمين اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك ربنا أتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار واذكروا الله العظيم يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون